اڄ توهان جي اڳيان شمس تبريز جي تعليمات مان جو سائين جو جو الهم جي صورت ۾ سائين تان جيڪي the 40 rules of love عشق جا 40 اصول پهريون جيڪو سائين جن ٻڌايو آهي اصول اهو آهي خدا تائين پهچڻ جو رستو دل مان گذري ٿو. خدا تائين پهچڻ جو رستو فقط دل مان گذري ٿو. اسان وري ڪوشش ڪئي آهي ته ان کي ان آيت منجهان قرآن شريف منجهان اهو جيڪو حوالو ڏيون ته الله سائين سورة شعراء ۾ فرمائي ٿو two six point eight nine الا من ات الله بالقلب السليم الله وٽ فقط اهو ماڻهو قبول ٿيندو آهي جيڪو پاڪ دل کڻي اچي. هاڻي انهي منجهان ظاهر آهي ته دل منجهان رستو ٿو گذري. دل جي پاڪائي، صفائي ۽ دل جي پاڪيزگي، آلودگي سان صاف ٿيڻ سان ئي انهي دل منجهان ئي اهو رستو جيڪو وڃي ٿو اهو ئي رستو وڃي جيڪو الله تائين ماڻهو کي کي پهچائي ٿو.